جتنے بھی دوست احباب تاجر بھائی ساڑے اتھے جمع ہوئے ہو، تساں ساریاں نا شکر گزار ہاں کہ تساں اپنا ٹائم کڈی تے اتھے آئے ہو۔ مختصر جی اے میٹنگ ہوسی، کوئی لمبی چوڑی نہیں ہون لگی۔ انشاءاللہ کوشش کرساں کہ جلد از جلد غیر ضروری گلاں نہ ہوئن، ضروری گلاں کری تے اساں اس میٹنگ کی ختم کراں۔ جس طرح سارے بھائی بخوبی آگاہ ہوسو کہ انجمن تاجراں ایک پہلے موجود سی، جس نے صدر سیٹھی منیر، دیگر لوگ رہے نا، انہاں کی کم و بیش 30، 35 سال انہاں یہ عرصہ گزاریا بغیر الیکشن تو یا کسے بھی کم تو۔ پھر اس تو بعد تقریباً 15 سال پہلے دوئی انجمن تاجراں بنتی، جس نے صدر خواجہ شفیق صاحب رہے۔ 2 سال پہلے یہ پروسیس دوبارہ شروع کیتا گیا ہے کہ کیا ہونا چاہیے کہ جمہوری اساں معاشرے بنے ہاں، تے جمہوریت کے تحت کیا ہونا چاہیے کہ اساں کی ہن دکانداراں نی رائے مشورے کے مطابق اساں کی اگے چلنا چاہیے۔ دکاندار جس کی اپنا صدر منسن، جس کی اپنا لیڈر منسن، اساں اس کی دینے ہاں صدارت تے چلنے ہیں۔ 2 سال پہلے ٹریڈ وائز الیکشن کروائی گئی، ٹریڈ بنائے گئے پہلی دفعہ، تے انہاں وچوں تقریباً باقی سارے ٹریڈاں نے اتفاق توفیق نال اپنی مرضی نال کیا کیتا کہ اپنے عہدیدار منتخب کیتے، تنظیماں وچ اختلاف آیا، تے تقریباً 160 ووٹ سی، انہاں نے الیکشن ہوئی گئے۔ یہ سارے پروسیس توں بخوبی آگاہ ہو۔ 2 سال واسطے چوہدری عبدالشکور کی صدر منتخب کیتا گیا، تے میں بھی جنرل سیکرٹری اجلاس ہاں۔ 2 سال نا عرصہ پورا ہویا، دسمبر وچ ہی اساں دو میٹنگاں کیتیاں۔ پہلی میٹنگ اساں کابینہ نی کیتی اپنے دفتر وچ، دوئی میٹنگ اساں 14 دسمبر کی کیتی نفیس مارکیٹ دی چھت پر۔ اس دے وچ اساں کوشش کیتی ہے کہ جتنے بھی ٹریڈ اینڈ ٹریڈ نے عہدیداراں کی، یعنی سارے پورے بازار نے ٹریڈ نے عہدیداراں کی اساں مدعو کیتا۔ تقریباً عوام اس میٹنگ تو آگاہ ہو، اس میٹنگ دے اندر کیا ہویا۔ یہ واسطے میٹنگ کیتی گئی کہ اساں الیکشن کروانا ہے، تو الیکشن کس طرح کروایا جائے، یا سارے اپنے رائے مشورہ دیو، تے پلس اپنے ٹریڈاں کی بہتر کرو۔ جڑا پہلے کمی پیشی رہی سی، اس کمی پیشی کی دور کرنے آں، تے بازار واسطے ساڑا ایک بہتر نظام ہونا چاہیے۔ اس تو بعد پھر ایک آواز چلی، نہیں جی، الیکشن ون شاپ ون ووٹ کے ذریعے ہونا چاہیے۔ ٹریڈ وائز الیکشن آسان ہے، ٹریڈ وائز الیکشن بہتر ہے بازار واسطے۔ ساڑا یہ مننا ہے، ساڑا عقیدہ ہے کہ اس نال کیا ہونا ہے کہ بہتر طریقے نال نمائندگی ہوئی سکنی ہے۔ ہر ہر ٹریڈ نا بندہ اپنے اپنے ٹریڈ کی سنبھالی کننا آیا، تے مرکزی صدر پر اتنا بوجھ نہیں پینا، تے بازار نے مسائل بہتر طریقے نال حل ہوئی جانے۔ لیکن چونکہ انہاں نی طرفوں بار بار یہ مطالبہ کیتا گیا، تساں وی تکنے ہوسو، ویڈیو بیان آئے، فیس بک پر پوسٹاں لگیاں، اخباری بیان آئے، نہیں جی، ون شاپ ون ووٹ ہونا چاہیے۔ اساں تاجراں نے اتحاد واسطے، تاجراں نے اتحاد واسطے ایک ساڑا بازار ہے، اتھے دو تنظیماں نہ ہوئن، ایک ہی تنظیم بنے، انتشار نہ ہوئے، فساد نہ ہوئے، لڑائی جھگڑا نہ ہوئے۔ اساں اس گل کی قبول کیتا کہ ٹھیک ہے جی، ون شاپ ون ووٹ کرانے ہیں۔ اس واسطے پھر صدر صاحب نی مشاورت نال، انہاں نی اجازت نال، میں تے بھائی نذیر کیا کیتا، اساں پورے بازار پھرے آں، اساں 7 دن اساں پورا بازار لگا، اساں نوٹ کرنے آں۔ سابقہ لسٹاں دے مطابق اساں کیا کیتا کہ دکاناں چیک کیتیاں، جیڑھیاں دکاناں نہیں سن لکھیاں، اساں انہاں دکاناں کی لکھیا، جیڑھیاں دکاناں اساں کی نہیں لبھیاں، اساں انہاں دکاناں کی کٹی اوڑیا۔ 7 دن تو بعد اساں ایک لسٹ مرتب کیتی، جس طرح عام طریقہ کار ہونا ہے پوری دنیا نے اندر، جمہوری معاشرے نے اندر کہ لسٹ بننی ہے، ووٹر لسٹ۔ اساں ووٹر لسٹ تیار کیتی۔ پھر اس تو بعد الیکشن کمیشن نی تشکیل نا مرحلہ آئی گیا کہ الیکشن کمیشن کون ہوسی، کہڑا بندہ الیکشن کرواسی۔ 14 تاریخ نی میٹنگ وچ انہاں شورا نی گل کری اوڑی، ست بندے شورا ہوسن۔ ستاں بندے نے ناں گھندے، اے ست بندے شورا ہوسن۔ صدر جڑا بھی ہے، اصل مطلب ہے کہ اے شورا اس نے اوپر ہوسی، بازار نے جڑے اہم معاملات ہیں، او اے شورا تکسی۔ حالانکہ شورائی نظام حکومت ہور ہے، جمہوری نظام حکومت ہور ہے۔ شورائی نظام حکومت وچ ووٹ نا تصور ہی نہیں ہے۔ تے جمہوری نظام حکومت وچ جڑا بندہ ووٹ بنایا، جس کی دکاندار منتخب کر رہے ہیں، جس کی ووٹر منتخب کر رہے ہیں، اوہی انہاں نا نمائندہ ہونا ہے۔ اساں کیا کیتا کہ چھ بندے دوواں انجمن تاجراں نے، ترے بندے ایک تنظیم نے، ترے بندے سابقہ دی تنظیم نے۔ یہ سابقہ دو تنظیماں چلی آئی گئی سن۔ اساں انہاں نے ترے ترے بندے گھندے تے انہاں کی اساں بنایا ممبران الیکشن کمیشن، کہ تساں الیکشن کمیشن دے ممبر ہو۔ تے ستویں اساں اتھے تجویز کیتے کہ چیئرمین سکسواری نے، میونسپل کمیٹی نے چیئرمین صاحب ہن، او کیا ہوسن، چیف الیکشن کمشنر ہوسن۔ تساں ست بندے الیکشن دا پروسیس کرو، کیا کرو کہ منصفانہ انداز نال، انصاف نال، شفاف طریقے نال کیا کرو، الیکشن کرواؤ۔ دکاندار جس کی بھی اپنا صدر منتخب کرن، اساں قبول ہے۔ چوہدری شکور کی منتخب کرن، اساں قبول ہے، کسے ہور کی منتخب کرن، اساں اس نے گلے چ ہار پاساں، اسے تسلیم کرساں کہ صدر بازار۔ 12 تاریخ، 12 جنوری کی یہ میٹنگ ہوئی، 12 جنوری کی یہ فیصلہ ہویا، 12 تاریخ اساں انہاں کی یہ عبوری ووٹر لسٹ انہاں کی فراہم کیتی، نال ہی اساں عبوری آئین، کیونکہ کسے بھی تنظیم نا، کسے بھی اپنا آخو کہ ادارے نا آئین ہونا آ، آئین نے اندر کیا لکھیا ہونا آ کہ کس طرح چلسی، کس طرح منتخب ہوسی، کس طرح عدم اعتماد کرنا، عدم اعتماد کس طرح کرنا آ، کیا طریقہ کار ہوسی، کیا اختیارات ہن، یہ مطلب گلاں ضابطے لکھے ہونے۔ جس طرح سارے ماشاءاللہ دکاندار ہو کہ دو اگر بندے پارٹنرشپ کی دکانداری کر رہے ہیں، وہ بھی چند گلاں لکھنے، شرائط و ضوابط لکھنے کہ کس طرح طریقہ کار ہوسی۔ اس طرح اپنا اس بازار واسطے، انجمن تاجر سکسواری واسطے آئین لکھیا، چھ صفحات پر ساری تفصیل لکھی۔ تے اساں انہاں نے حوالہ کیتی کہ یہ آئین وقتی عبوری ہے، عارضی ہے۔ اس کی جڑا اگلا صدر منتخب ہوسی، اس نی جیڑی باڈی ہوسی، او اس کی کیا کرسی، منظور کرسی۔ منظوری تو بعد اج تو بعد جیڑی بھی مطلب ہے کہ آزاد اندر جیڑا بھی صدر اچھے، جیڑی بھی مطلب ہے کہ باڈی منتخب ہویا، او اس آئین نی پابند ہوسی۔ ایک اصول بنایا گیا۔ نال ہی عبوری ووٹر لسٹ انہاں کی فراہم کیتی گئی کہ آ لو، اس ووٹر لسٹ کی شائع کرو۔ جیڑا عام طریقہ کار الیکشن ہونا ہے، اس ووٹر لسٹ کی شائع کرو، مختلف فوٹو کاپی دی دکاناں پر ووٹر لسٹ رکھو، جس بھی دکاندار کی اپنا ووٹ چیک کرنا ہے، وہ اپنا ووٹ چیک کرے۔ تے جیڑا صدارتی امیدوار ہے، وہ بھی اس کو کاپی دینا ہے پوری ووٹر لسٹ دی۔ تے اس تو بعد کیا کرا کہ پورے بازار چ چکر ہی دینا ہے کہ آیا یہ ٹھیک ہے ووٹر لسٹ، کمی بیشی ہے۔ انسان نال کمی بیشی ہوئی سکنی ہے، اس طرح دکان کوئی لگے نہیں سکنی ہے۔ فالتو نہیں، فالتو ہے، بھائی صاحب، فالتو تو نہیں لکھی، اس طرح دکان کوئی اس طرح نہیں ہے۔ تے کیا کرو کہ اس لسٹ کی اس طرح شائع کرو، صدارتی جیڑے امیدوار ہوسن، وہ بھی چیک کرسن، چیک کرنے کے بعد جیڑا عذر اعتراض ہویا، جیڑا کوئی ووٹ درج ہونے والا ہویا، اس کی تحقیق کریا، الیکشن کمیشن اس کی تحقیق کریا، تحقیق کرنے کے بعد وہ ووٹ درج کری دینا ہے۔ جیڑا ووٹ فالتو سے لگنا آ، وہ بھی الیکشن کمیشن کی باؤ، الیکشن کمیشن اس کی تصدیق کرسی، تے او ووٹ وچوں خارج ہوئی سی۔ اس طرح ووٹر لسٹ کی فائنل کرو، فائنل کرنے تو بعد الیکشن نا شیڈول جاری کرو کہ فلاں ڈیٹ تک کاغذ جمع ہوسن، فلاں ڈیٹ کی کاغذاں نی واپسی ہے، اس کے بعد کیا ہوسی کہ فلاں ڈیٹ کی پولنگ ہوئی ہوسی۔ او جیڑا الیکشن کمیشن سن، انہاں 7 دن تو بعد ایک نواں فارمولا، جس کی اساں مزاحتاً، مزاحیہ انداز وچ اس نا ناں رکھیا جرمن فارمولا۔ انہاں جرمن فارمولا نافذ کیتا۔ 12 تاریخ اساں انہاں کی ذمہ داری سونپی۔ 19 تاریخ انہاں اعلان کیتا، نہیں جی، اس طرح کرو کہ سارے بازار نے دکاندار کیا کرو، رکنیت گھنو، ممبر گھنو، سو ممبرشپ گھنو، سو ممبر تے پہلے بنو۔ اساں آئین نے اندر یہ گل لکھی یا ساڑا مننا یہ ہے کہ جڑا ساڑی حد ہے، جغرافیائی حد ہے، زمینی حد ہے ساڑی، بارہواں کسی تو گھنی تے بن کھوہ تک، اس نے دوران جڑا بھی بندہ دکاندار ہے، دکاندار نی تعریف ہے، اس نے کوئی دکان ہے، کرایہ دینا پیا، رہنا پیا، اس نا ایک ووٹ ہوسی۔ اساں اس بنیاد پر اساں کیا کیتا کہ آئین نے اندر بھی یہ گل لکھی ہے، تے پلس اساں اس بنیاد پر ووٹر لسٹ بھی بنائی ہے۔ ساڑی ووٹر لسٹ تقریباً 980 بندہ درج ہے، 980 بندہ درج ہے۔ انہاں فارمولا، جرمن فارمولا دے اڑیا کہ کیا کرو جی کہ ہر دکاندار سپر مارکیٹ جائے، اتوں 50 روپے نا فارم گھنائے، فارم گھننے کے بعد فارم کی فل کرائے، دو فوٹو لائے، پھر دو بندے کول تصدیق کرائے، دو بندے کول تصدیق کرائے کہ واقعی یہ فارم ٹھیک فل کیتا گیا یا میں واقعی دکاندار ہاں، تو مڑی واپس وہ فارم جمع کروایا سپر مارکیٹ وچ۔ اتھے سارے 970 80 جڑا دکاندار ہے، یہ سارے اتھے جاسن، اس طرح واری واری تے اپنی ممبرشپ گھنسن، فارم جمع کراسن تے پھر ووٹر لسٹ بنسی۔ یعنی ایک نہایت ہی پیچیدہ، غیر منطقی، جس کی عقل نہیں مننی، وہ طریقہ کار اختیار کیتا گیا۔ جس دن انہاں اعلان کیتا، اس تو ٹھیک دوئے دن اساں پھر ممبر الیکشن کمشنر کی، ترے ممبران الیکشن کمیشن کی ملے ہاں اساں۔ اساں چند بندے جڑے صدر صاحب کی موجودگی وچ ہے، انہاں نال اساں اے اپنے تحفظات نا، اعتراضات نا اظہار کیتا کہ اے طریقہ کار نہیں ٹھیک۔ ممبرشپ اس ویلے ہو سکنی ہے جس ویلے بازار دے اندر دو تنظیماں نے، دوئے تنظیماں اپنی اپنی ممبرشپ کرسن کہ 500 دکاندار ایک تنظیم نال ہے، 400 دکاندار ایک تنظیم نال ہے۔ جس ویلے بازار دے اندر تنظیم ہی ایک ہے، تو پھر ممبرشپ گھننے نا کیا ضروری ہے؟ یہ بلا وجہ ایک جس کی آخنا نا تاخیری حربہ، لیٹ کرنا، ڈیلے کرنا، ٹورنا دکانداراں کی۔ دکاندار تو سارے سمجھنے ہو کہ الیکشن والے دیہاڑا ہے، جس دن جنرل الیکشن ہوئے یا اپنے دوئے بلدیاتی الیکشن ہوئے، الیکشن والے دیہاڑا لوگ ووٹ پانے واسطے اوکھے جانے۔ گھر گھر گڈیاں بھیجی جانیاں کہ انہاں کی گھروں چاؤ، ووٹ پائی تے واپس اچھن۔ تے ممبرشپ گھننے تے بندہ کوئی جاسی۔ پھر تساں بازار دے اندر بے شمار دکانداراں وی اعتراض کیتا بھائی کہ اساں کی 40 40 سال ہوئی گئے بازار اندر دکانداری کرنے آں۔ ساڑا دادا دکانداری کرنا سی، پھر ساڑے والد صاحب کیتی ہے، پھر میں دکانداری کیتی ہے، تے میں جے تے ہن ممبرشپ گھناں تے میں جے تے دو بندے کول تصدیق کرواں کہ میں واقعی دکاندار ہاں۔ اے مطلب دکاندار نی وی توہین ہے۔ اس بنیاد پر اساں اس کی چیلنج کیتا، انہاں ساڑا اعتراض سنیا، ساڑے اعتراض کی ساڑے سامنے انہاں تریاں بندیاں درست تسلیم کیتا کہ تساں ٹھیک بانے پے ہو۔ اساں چلو باقی جڑے ترے ممبر ہن الیکشن کمیشن نے، اساں انہاں نال مشورہ کرنے تو بعد یہ فیصلہ سناساں کہ کیا حل ہویا۔ مڑی تو انہاں فیصلہ یہ سنایا کہ یہ جڑی ووٹر لسٹ ہے، یہ بھی ٹھیک ہے، اس کی چیک کرو، جتنے بھی صدارتی امیدوار ہیں۔ اس تو بعد ممبرشپ والا پروسیس جڑا ہے، وہ بھی جاری رہن دیو۔ جڑا گھننا اس کی گھنن دیو، ساریاں واسطے ضروری نہیں ہے، جڑا گھننا اس کی گھنن دیو۔ اس گلا پر ساڑا اتفاق ہویا۔ تے مڑی کیا کرساں اساں کہ جس ویلے 30 تاریخ، اس دن 30 تاریخ طے ہوئی کہ 30 تاریخ اساں کیا کرساں کہ اس ووٹر لسٹ کی بھی موازنہ کرساں، تے پلس جڑے ممبرشپ جو لوکاں کی دی ہوسی، اس کی بھی لسٹ بنسی۔ اساں انہاں دوواں لسٹاں کی موازنہ کری تے ایک تری لسٹ تیار کرساں، تاکہ کوئی بھی دکاندار بازار نا ووٹ دینے تو محروم نہ رہے۔ اس نا ووٹ نہ کسے بندے نا غلط ووٹ درج ہوئے، تے نہ کوئی دکاندار ووٹ تو محروم رہی جائے۔ اس گلا پر دعا خیر ہوئی، آمین ہوئی، ٹھیک ہے جی۔ اگلے دن دعا خیر تو ٹھیک، اگلے دن پھر انہاں پریس کانفرنس کیتی۔ اس پریس کانفرنس وچ ٹوٹلی انہاں الٹ موقف اختیار کیتا۔ انہاں چھیاں وچوں پنج بندے حاضر سن۔ انہاں پنجاں بندیاں کیا آخیا، الیکشن جی اس ووٹر فہرست، اے اپنا رکنیت فارم نے تحت ہی ہوسن، رکنیت فارم تھوڑے ہوئے یا زیادہ ہے، اساں اس نے تحت الیکشن کراساں۔ اساں پھر اعتراض کیتا کہ یار کل ساڑی کس گل پر دعا خیر ہوئی ہے؟ 10 15 بندے بیٹھے ساں، سارے سمجھدار بندے ساں، ذمہ دار بندے ساں۔ دعائے خیر ہوئی ہے، تے کس گلا پر ہوئی ہے؟ تے اے ممبرشپ والی گل فیر تساں کنی آندی ہے کہ اساں ممبرشپ پر ہی الیکشن کراساں، تے تھوڑے وین ووٹر یا زیادہ ہے۔ اس تو بعد انہاں آخیا جی بھائی اساں اس گل تو مستعفی ہونے آں، چواں بندیاں استعفیٰ دئی اوڑیا۔ چھیاں وچوں چار بندیاں الیکشن کمیشن نے ممبراں اے گل آخی ہے کہ بھائی اساں نہ الیکشن کروائی سکنے، اساں اپنی طرف معذرت ہے۔ اس تو بعد چوہدری نعیمی صاحب نا انتظار سی، او 1 یا 2 تاریخ آئے فروری، اساں انہاں نا انتظار کرنے رہے کہ او چیئرمین انہاں نے اس علاقے نے، منتخب شدہ چیئرمین انہاں نے میونسپل کمیٹی نے، چلو او اچھنے انہاں کی ملنے آں تے انہاں کی ذمہ داری سونپنے آں۔ انہاں کی اساں ملے آں، او آئے، انہاں نے سامنے سارا ماجرا بیان کیتا گیا، انہاں باقاعدہ میٹنگ بلوائی۔ اس میٹنگ نے اندر چھ جڑے ممبر الیکشن کمیشن سن، انہاں کی بھی بلایا گیا، ترے جڑے صدارتی امیدوار سن، انہاں کی بھی بلایا گیا، چوتھے جڑے موجودہ صدر صاحب ہن، انہاں کی بھی بلایا گیا۔ یعنی یہ 10، 11 بندے اتھے بیٹھے، اتھے بھی ساری گفتگو ہوئی، گل بات ہوئی، گل بات کے بعد میٹنگ ختم ہوئی گئی۔ بے نتیجہ میٹنگ ختم ہوئی، یا کچھ نہ کوئی فیصلہ نہ ہویا، چلو ٹھیک ہے جی، دوبارہ میٹنگ کرساں، کچھ نہ کچھ سوچ وچار کرساں۔ دوبارہ پھر جب میٹنگ بلائی گئی، دو چار دن بعد دوبارہ 7 تاریخ غالباً، اسے مہینے نی 7 تاریخ دوبارہ میٹنگ بلائی گئی۔ اس میٹنگ نے اندر جڑے دیگر صدارتی امیدوار ہیں ترے، چوہدری شکور صاحب تو علاوہ، انہاں آخیا جی کہ اے اساں لسٹ دی ہے اپنی فارما نے تحت، اس نے وچ 500 ووٹر ہے۔ یہ انہاں نے بقول اساں لسٹ اساں انہاں دسی نہیں کہ نہ تکی ہے کہ اس نے وچ کتنے ووٹر ہیں، 500۔ ساڑی لسٹ وچ کتنے ووٹر ہیں؟ 980، 70، 80 ووٹ اساں لکھے ہیں ہزار نا۔ اے 500 نی لسٹ ہے، اس سائیڈ تحت الیکشن کراؤ، اسیں قبول ہیں، تے اس تو علاوہ اسیں قبول نہیں ہے۔ جڑا بندہ اس ووٹر لسٹ کے اندر آیا ہوا ہے، جس بندے فارم گھندے آ، اوہی ہی الیکشن لڑی سکنا آ، تے اوہی ہی ووٹ بائی سکنا آ۔ اس تو باہر بندہ کوئی نہیں بائی سکنا۔ اساں تے نہ فارم گھندے آ، اسی تے نہ فارم کی اساں درست تسلیم کرنے آں۔ انہاں اس گلا پر تو واک آؤٹ کری گیا، یعنی معاملہ چلا گیا ڈیڈ لاک وچ۔ ہن پھر پرسوں انہاں دوبارہ کیتی ہے پریس کانفرنس، تو سنی ہوسی، چکسواری پریس کلب وچ گئے، اتھے انہاں نال دو سابق اپنے تنظیماں نے عہدیدار بھی آئے سن تے سابق الیکشن کمیشن نے ممبران بھی آئے سن۔ اتھے انہاں بڑیاں نازیبا تے ناجائز گلاں کیتیاں، اے ہوسی تے او ہوسی، تے 15 تاریخ الیکشن ہوسن، نہ الیکشن ہوئے تے 16 تاریخ اساں اپنی حکومت قائم کرساں، اس طرح کرساں، اس طرح کرساں۔ انہاں کول بندہ اے سوال کریا تے سوال کیتا بھی گیا کہ دسو کہ الیکشن کرواسی کون؟ 15 تاریخ نا اعلان کرنے ہو، 15 تاریخ الیکشن ہونے چاہیے، انہاں نے ہوسن، کون الیکشن کراسی؟ الیکشن کمیشن ہی ختم ہوئی گیا۔ جنہاں چھیاں بندے کی ذمہ داری سونپی سی، انہاں ایک باری بھی استعفیٰ دتا، دوئی باری بھی استعفیٰ دے اوڑیا۔ ٹھیک ہے، انہاں کول یہ سوال کیتا گیا تو انہاں کول کوئی جواب نہیں سی کہ الیکشن کون کرواسی۔ یعنی المختصر تساں کی ساری کہانی بیان کرنے کا مقصد یہ ہے کہ انہاں نے دو منصوبے سن۔ پہلا منصوبہ یہ سی کہ ہر صورت وچ چوہدری شکور نا رستہ روکنا آ، ہر صورت وچ چوہدری شکور نا رستہ روکنا آ۔ جس ویلے یہ پہلا انہاں نا منصوبہ ناکام ہوئی گیا، انہاں سارے حربے کرتے تکی گیا کہ چوہدری شکور جڑا اس کی بازار نے دکانداراں نی حمایت حاصل ہے، چوہدری شکور جڑا نا وہ الیکشن ہاری نہیں سکنا۔ پھر انہاں ہن دووا منصوبہ شروع کیتا آ کہ اساں کیا کرنا ہے، ہر صورت اساں دوئی تنظیم بنانی ہے۔ اساں نی اس ویلے تک کوشش کر رہی ہے، 2 مہینے تو، یعنی تریا مہینہ لگے آ، دسمبر تو یہ معاملہ شروع ہے۔ یہ ساڑی پوری کوشش یہ رہی ہے کہ بازار کے اندر انتشار بھی نہ ہوئے، بازار کے اندر دو تنظیماں بھی نہ بنن۔ جس طرح سابقہ دو تنظیماں سن، او نہ ہوئن، ایک تنظیم بنے۔ اس وجہ تو اساں دوواں تنظیماں نے ترے ترے بندے کی ذمہ داری سونپی کہ تساں الیکشن کرواؤ۔ لیکن تساں انہاں نی بیان بازی بھی تکنے رہے ہو۔ جس ویلے میں تے بھائی نوید ووٹر لسٹ بنانی شروع کیتی، اساں بازار نی ایک ایک دکان جائی تے لکھنی شروع کیتی، اس ویلے بھی انہاں بیان جاری کیتے، او جی بازار انتشار کرنے پین، اگر بازار کوئی انتشار ہویا، کوئی لڑائی جھگڑا ہویا، تے اے ذمہ دار ہوسن۔ اساں تاں خالی دکاناں لکھی رہے ہاں، نوٹ کری رہے ہاں، ٹھیک ہے، کیونکہ الیکشن کروانا موجودہ صدر نی ذمہ داری ہونی ہے، موجودہ صدر نی ذمہ داری ہونی ہے الیکشن کروانا، انہاں ساڑی ڈیوٹی لائی ہے، اساں خالی دکاناں لکھنے وچ گئے ہاں۔ انہاں اس ویلے بھی انتشار رولا پایا جی، انتشار ہوئی گیا، انتشار ہوئی گیا۔ بعد وچ بھی تاحال انہاں نی طرفوں یہ بیان بازی آئی رہی ہے۔ 3 دن پہلے بھی انہاں پریس کانفرنس کیتی ہے، اتھا بھی انہاں نازیبا گلاں کیتیاں، او اساں باغاں نہیں بائیاں، اے ہوسی، انتشار کری گیا، فلاں بندے کری گئے، ماڑے پر انہاں خاص کری اٹیک کیتا۔ یہ سیکرٹری نشر و اشاعت ہے، لیکن صدر بنتے ہیں۔ پھر سیکرٹری صاحب بڑی نازیبا گلاں کیتیاں۔ اساں انہاں نا احترام کرنے آں، اساں اج بھی انہاں کی صاحب مخاطب کرنے آں۔ انہاں کیا آخیا جی، او کوئی گجر خان تو آیا، کوئی کتھوں آیا، کوئی راولاکوٹ تو آیا، کوئی جیرے تو آیا، تے بازار اندر کیا کرنے پے، ترپیچی کرنے پے۔ تساں سارے بندے گواہ ہو اس گل نے، ماڑے منہ پر نہیں، اپنی ایمانداری نال گل پایا کہ شہزاد عظیم یا ساڑی ٹیم نے کسا بندے بازار نے اندر کوئی بدمعاشی کیتی؟ کسا موقع پر کوئی بدمعاشی کیتی ہے، کوئی ترپیچی کیتی ہے، کوئی نازیبا گل کیتی ہے، کوئی ناجائز مطالبہ کیتا؟ کدے بھی کسا دکاندار کولوں زبردستی دکان اساں بند کروائی ہے؟ جتنے بھی دکاندار ہن، اپنی مرضی نال دکاناں بند کرنے رہے۔ 2 سال عوامی ایکشن کمیٹی یا عوامی حقوق تحریک او پورے کشمیر دے اندر چلنی رہی ہے۔ اساں چکسواری نے کوئی نویکلے دکاندار نہ ساں کہ اساں دکاناں بند کیتیاں، پمبر تو گھنی تے نیلم تک نہ اساں نویکلے کوئی سیانے آں کہ اساں دکاناں کھولی تے بیٹھے ہوئے آں تے باقی بند کیتیاں۔ او بھی تاجر ہن، انہاں نا بھی دماغ ہے، او بھی سیاسی لوگ بھی ہیں، سمجھدار بھی ہیں، کاروباری لوگ بھی ہیں۔ پمبر تو گھنی تے نیلم تک پورا کشمیر بند ہونا رہیا، تے اساں بھی انہاں نال بند کرنے رہے، تے اساں کی فائدہ ہویا یا نہیں ہویا؟ ہویا۔ کسے غلط گل پر نہ ٹرے اساں۔ نہ۔ ٹھیک ہے، اپنا حق گھننے واسطے نکلے آں۔ تے او جی انتشاری ہے۔ پھر ماڑے پر اے بھی الزام لایا گیا، تساں نال گل کرنے مقصد یہ ہے کہ تساں کی تک یہ حقیقت ہونی، تساں کی اس حقیقت نا علم ہونا چاہیے آ، انہاں نے ذہنیت نا علم ہونا چاہیے آ، تے فیر تساں انصاف کرنا، تاجراں انصاف کرنا، ایہہ کہ کیا ہوئی گیا۔ او جی، اے اس نے آباؤ اجداد جتھے آئے سن، مہاجر بنی تے آئے سن، ساڑے گھراں چ رہیا، اج مڑ تے اٹھی تے بازار پھر اسی کرنا پیا۔ مطلب اس قسم نی انہاں نی ذہنیت ہے کہ او آخن کہ اساں ہی بازار نے وارث ہاں، اساں ہی بازار نے مائی باپ ہاں۔ حالانکہ ساڑا عقیدہ اے ہے، ساڑا مننا اے ہے کہ اے چونکہ بازار نی تنظیم ہے، انجمن تاجراں ہے، بازار نے دکاندار جس کی چاہسن، او انہاں نا لیڈر ہوسی۔ بازار نے لیڈر جس کی نہ چاہسن، او انہاں نا لیڈر نہیں ہوئی سکنا۔ اے نہ کوئی سیاسی تنظیم ہے، نہ کوئی مذہبی تنظیم ہے، نہ کوئی ہور تنظیم ہے۔ اے بازار نے دکانداراں نی تنظیم ہے۔ تے دکانداراں نی رائے سب تو مقدم ہے۔ دکاندار جس کی اپنا لیڈر منسن، دکاندار جس کی اپنا نمائندہ منسن، او دکانداراں نا نمائندہ ہوسی۔ تو اس واسطے خفیہ رائے دی ووٹ رکھیا گیا کہ اپنی مرضی نال ووٹ باؤ، تساں کی پتہ ہوئے یا تساں نے رب کی پتہ ہوئے کہ تساں ووٹ کسی بائی رہے ہو۔ یہ تساں نی اپنی ایمانداری ہے، تساں جس کی بھی منتخب کرنے ہو، چنگے کی منتخب کرسو، تساں کی پھل لبسی، ماڑے کی منتخب کرسو، تساں کی سزا ہوسی۔ اے ساری صورتحال ہے، اے سارا منظرنامہ ہے اس ویلے تک۔ اج یہ گل میں تساں نال تفصیل نال چلو بیان کری اوڑی ہے۔ تساں کوئی بھی سوال کرنا چاہو، کوئی بھی بندہ گل کرنا چاہے، ساڑی اپنی میٹنگ ہے، کوئی جلسہ تو ہے نہیں ہے، تے اتھے گل بھی کری سکنے ہو، کوئی سوال کرنا چاہو، سوال بھی کری سکنے ہو۔ کوئی بندہ اپنی مرضی نال حمایت نا اعلان کرنا چاہنا شکور صاحب نی، تو اس اعلان بھی کری سکنے ہو۔ یعنی مطلب ہے کہ کھلا میدان ہے سارا کچھ، اساں سارے آپس وچ بھائی ہاں، بیٹھے ہوئے ہاں، کوئی ایسے معاملہ نہیں ہے۔ ہن میں دو چار گلاں کرنے واسطے دعوت دیساں ساڑے